علی المرتضیٰ سئیں فرمیندن جو سوہݨے نبی سئیں کنوں حضرت انس سئیں وی، علی سئیں وی روایت کریندن۔ فرمائنے میݙے مدنی سئیں فرمیندن، جݙاں رب قیامت دا ݙینہہ آنیسے، جیڑھے ویلے مخلوق کوں ٹریسے، اللہ فرمیسے، فرشتو، اے میݙے بندے ٹرݨ دے عادی کائنی، انہاں کیتے سواریاں دا انتظام نوے کریندے؟ اللہ سئیاں، ٹرݨ دے عادی کیوں کائنی؟ فرمائنے اڄݨ اماں دے پیٹ اچ نہ آئے ہن، ابے دی پشت تے سوار ہن، ابا انہاں دی سواری ہئی۔ ول جݙاں اماں دے پیٹ اچ آئن، اماں اونکوں پیٹ اچ پایا ہا، اللہ انہاں کیتے اماں کوں سواری بݨایا ہا۔ ول جݙاں ڄا پیا، کہیں ویلے ابا مونڈھے تے چیندا ہا، کہیں ویلے ݙاݙا مونڈھے تے ٻلھیندا ہا، کہیں ویلے چاچا سینے لا تے ویندا ہا۔ ول جݙاں ٹرݨ پھرݨ جوڳے تھن، تکڑے تھن، رب انہاں کیتے سواریاں جوڑ کھڑیندا ہا۔ کئی گھوڑے تے چڑھ تے ویندا ہا، کوئی اٹھ تے چڑھ تے ویندا ہا، کوئی ٻیڑے جہاز تے چڑھ تے ویندا ہا۔ اللہ انتظام سواریاں دے بݨیندا ہا۔ اے ٹرݨ دے ہیلکے کائنی، انہاں کیتے سواری دا انتظام کرو۔ اللہ سئیاں، کیڑھی سواری دا انتظام کروں؟ فرمائنے جیڑھیاں قربانیاں کریندا ریہے، او جیڑھیاں ٻکریاں میݙی راہ وچ کوہیندا ریہے، ہݨ اوہے سواریاں بݨاؤ، حنین دے اتے چڑھ تے پل کنوں ٹپے، حنین کنوں چڑھ تے جنت وچ ونڄن۔ اوئے مسلماناں، جئیں ویلے توں پھنڈاری ایجھی ڳولی ہئی، جینکوں ٹرݨ دا ساہ کائنی، جینکوں کجھ تک ونڄݨ دا ساہ کائنی، پچھلیاں لتاں توں چئی ودیں تے اڳوں ٻیا گھیلی ودے۔ جݙاں ایجھی قربانی کیتو جیڑھی خود نی ٹر سڳدی، پل صراط کنوں تیکوں کیویں گزریسے؟ سرکار فرمیندن، سوہݨی قربانی، موٹی تازی بہترین قربانی ڳول طاقت آلی، جو تیکوں جئیں ویلے پل صراط کنوں ٹپاوے، تیکوں ذری وی فکر تھیوݨ۔